پي ويم هوم. مان وڃي ڪري سلام ڪيو هو. مان چيو سائين اهڙي ڳالهه آهي ته ڪونه تون سکيري سان ڇو ٿو وڙهين؟ ته مان کي چي ڪا ڳالهه ڪونهي ڪا ڳالهه ڪونهي پهريون گريبان ۾ هٿ وڌو وري ائين ڇڏي ڏنو. مان بيٺو هوم پنهنجي خيال سان هي سرف تي جيئن پرنا ويو پريون وڃي ڪري پيڙ ڏيئي ڪري مان کي ٺڪا بيٺي هيس. مان کي ته ڪا معلوم ڪونهي جو ائين ڪري ٿو. اسان ته جي ۾ جايون ڏيندا هئاسين پر هي وڏيري مهرباني ڪئي آهي ظالم وڏيرو آهي. اسان جي اها اپيل آهي اسان جي مدد ڪيو اسان جو معصوم ٻچو اهو هڪڙو آهي. اسان کي معذور ڪري ڇڏيو الله ڏسي ٿو. باقي اسان جي پوليس آهي ڪوئي به ايڪشن نٿي کڻي. مطالبو ڇا ڪندو ڇا مطالبو مطالبو ڪجهه ڪونه هو چئي ته جيڪو ڪيو آ سڄو گهٽ وڌ ڳالهايو اعظم نه هي توهان جي جنگ ڀڳل آ توهان هتي ڪريل آهيو ٻيو جيڪو توهان مزور ٿي اسان کي 3 ڪلاڪ اتي گاڏي به ٽيڪسي واري روڪي ڇڏي 4 نمبر پوري تر ۾ اسان کي ڪنهن به نه کنيو 3 ڪلاڪ 4 ڪلاڪ مان اتي لوڙيو آ وري اسان راجا فارم کان گاڏي گهرائي آ اتي اسان ويا آهيون ايڪسرا به ڪرائي آ اسان سان ايڪسرا به آهي باقي اسان کي معذور ڪري ڇڏيا الله ڏسي ٿو. ڇا مطالبو ڪندو هاڻي توهان اعليٰ مطالبو اهو اسان کي مدد کپي اهڙا وڏيرا ظالم اندر ٿيا وڃن. نا انصاف اسان کي معذور ڪري ڇڏيو اسان مسڪين ماڻهو اسان کي نه ڏيڻي نه لاڻي نه ڪا اسان کي آڪڙا جي خبر جيڪي شراب هلائيندا يا آڪڙا پرچي هلائيندا اها دنيا کي خبر آهي 4 نمبر.